السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 76۔ دوستو، اڄ دا نواں ولاگ کریں پئے سٹارٹ۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ ہک دوست ہن ساݙے ملک راول صاحب، اے ملک راول صاحب ہن۔ انہاں دا موبائل وی چیک کرݨا ہے، کیونکہ جیڑھی اڄ دی ویڈیو بݨدی پئی ہے، ماشاءاللہ انہاں دے موبائل تے بݨدی پئی ہے۔ اور تساں کمنٹس لازماً کریسو کہ کیا ایں موبائل دا رزلٹ کیا سمے۔ ملک صاحب خود ݙسیسن کہ ملک صاحب کیڑھا موبائل ہے؟ بھائی جان، ہواوے ہے P30 پرو۔ میرے کو تاں ناں ہی نہیں آندا۔ کیڑھا؟ Huawei P30 pro. Huawei? P13 پرو۔ ہواوے P30 پرو۔ بہرحال ماشاءاللہ میرے کو تاں بڑا وی آئی پی رزلٹ نظردا پئے، اللہ پاک انہیں نصیب کرے سئیں ماشاءاللہ۔ تے پہلا اڄ ولاگ بݨیندے پئے ہیں ملک بھائی دے موبائل دے اتے۔ ماشاءاللہ دبئی دے وچوں ملک صاحب نے سئیں موبائل منگوایا تے اساں اتھاں آئے ہاسے دوستو، ساکوں پتہ لڳے سئیں اتھاں ملھݨ ہے، جیڑھی کشتی وغیرہ ہوندی دوستو، اتھیں ڄلدے ہیں۔ ملک صاحب ماشاءاللہ جھارا پہلوان تہاکوں نظردے پئن، ݙیکھ گھنو سئیں انہاں دی وی کشتی۔ اور خود وی انشاءاللہ کشتی لڑدے ہیں۔ ہک ٻیا جھارا پہلوان ہی سئیں سامݨے نظر آندا پئے تہاکوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کشتی لڑ تے ویندے پئے ناصر بھائی۔ تے سارے سئیں ہݨ ویندے پئن سئیں اݙہیں۔ اے کاکا سئیں وی ملھݨ ݙیکھݨ ویندا پئے۔ تے دوستو، اڄ تساں ساݙے نال رہسو، اڄ تہاکوں وی آئی پی کشتیاں ݙکھینے اسیں۔ تے زبردست مزہ آوݨ والا دوستو، ساݙے نال رہسو۔ تے ہݨ ملک صاحب ڄلو سئیں اݙہیں۔ ڄلو سئیں۔ ڄلو، سٹارٹ کرو نا موٹر سائیکل۔ گاڑی سئیں تیار تھی ڳئی، گاڑی ملک صاحب نے سئیں سٹارٹ کر گھدی۔ ہݨ سئیں ڄلدے پئے ہیں کشتی والی جگہ دے اتے۔ تے دوستو ساݙے نال رہسو۔ ماشاءاللہ سورج وی غروب تھیوݨ دے چکریں چ، ݙیکھو کتنا خوبصورت منظر بݨیا کھڑے ماشاءاللہ۔ اور ٹوٹل تہاکوں ایں سائیڈ دے نال بھٹھے نظر آندے پئن، اٹاں وغیرہ، اے سارے جیڑھے وی ہن ماشاءاللہ مزدور سارے۔ اچھا دوستو، فائنلی سئیں اساں پہنچ ڳئے ہیں اوں جگہ تے اتے جتھاں ماشاءاللہ پہلوان سئیں لڑدے پئن۔ تہاکوں پچھے جیڑھا حویل نظر آندا پئے ہیندے وچ سئیں، تے ہݨ اندر ڄلدے ہیں تے تہاکوں کشتیاں ݙکھینے، ساݙے نال رہسو۔ ڄلو ملک صاحب ڄلو، ڈھول ہی وڄدا پئے سئیں۔ اوئے ہوئے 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 ہوئے، کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں؟ نہیں، ٻیا ہی ہے۔ تیری کشتی ہے؟ تیری کشتی ہے ملک؟ ہاں؟ یہ مولوی دی تے میری کشتی ہے۔ اڄ ہی کو میں کھا تے چھوڑ۔ اوئے ہوئے ہوئے۔ یکدم گیٹ تے ݙیوایا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سئیں پہلوان سارے سئیں لڑ چکے ہن تے سارے ہݨ ونڄ چکے ہن اپݨے گھراں دو۔ تے ماشاءاللہ ساݙے علاقے سئیں ساکوں ہݨ پتہ چلے کہ ساݙے علاقے کشتیاں وغیرہ تقریباً ہر اتوار تھیندیاں ہن، کیونکہ اڄ اتوار ہئی۔ تے انشاءاللہ، انشاءاللہ نیکسٹ ٹائم، اور اساں جس ٹائم اتھاں دوستو پہنچے نا، کشتیاں وغیرہ ٹوٹلی ختم تھی چکیاں ہن، بالکل ہی آخری پہلوان ہئی جیڑھا لڑدا پیا۔ تے دوستو بہرحال بڑا انجوائے کیتے سے، کافی دیر اتھاں کھڑے وی رہ ڳئے ہیں اور تھوڑا جیہاں کلپس بݨائے سے تاکہ تساں دوستاں کوں اساں کشتیاں وغیرہ ݙکھا سڳوں۔ دوستو آئندہ انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ انشاءاللہ اتھاں آسوں اور وی آئی پی انجوائے وی کریسوں اور تہاکوں لازماً جیڑھے جیڑھے وݙے وݙے پہلوان سارے نال ملاقات ہی کریسوں انشاءاللہ۔ دوستو ویڈیو دا کریں پئے اتھاں اینڈ تے، امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال، تب تک اللہ حافظ۔